پانی اس سائیڈ تے مزہ اچھنا پانی ہے۔ ہاں ہاں۔ یہ لارے اچھنے نا موسم ہے۔ تساں کی گھٹ سیر کرانے آں تے اساں اپنی ایکسرسائز کری رہے ہیں، سمجھو ساڑی جم لگنی ہے یہ۔ اے تساں نے روز اساں ڈولے بنانے ہیں۔ اچھا۔ تساں جانے۔ اے تکو جی مسجد ڈبی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر موجود KOD ٹی وی نے تکنے سننے والے بھیناں تے بھرا، السلام علیکم۔ امید کرنے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ پانی ہلے آ۔ خادم صاحب نے مکانا کول ہے۔ کیڑے؟ خادم صاحب نے۔ خادم صاحب نے مکانا کول ہے، مسجد ہے، تکو۔ بڑی سوہنی مسجد ہے جی، ماشاءاللہ۔ اتھے تاں پہلے بھی ایک دو واری اچھنے رہے ہاں تے اتھے پچھے وچ ہور مکان ہے ایک۔ جی ہاں، بڑے مکان ہیں۔ ہاں ہاں۔ تے پانی بہت سارا نہیں ہلے اج۔ جی ہاں، پانی نہیں ہلے۔ پانی ہلی پیا جی اج بھی، تے یہ کم پھر کہنے خطرے چ ہوئی گیا۔ نہیں، نارمل ہے۔ ہاں ہاں۔ ہاں، یہ کوئی پانی ہلیا نہیں، اساں جناب بسے نے بیڑے والے پاسے جلنے ہیں، تے سین جی آنے۔ اچھا، اچھا، اچھا۔ اتھا جلنے ہیں، اتھوں جی۔ بالکل جی۔ ماشاءاللہ، تکو مسجد۔ مسجد بڑی سوہنی بنی ہوئی ہے جی۔ یہ ماشاءاللہ جی، تکو کتنی پانی چڑھیا تھا۔ اور اس میں ٹائل اور باقی چیزاں جناب کوئی شے نہیں اجے جڑی ہلی اپنی جگہ موجود نے۔ ہاں ہاں۔ سارے تو بڑی گل تکو کہ مینار۔ ہاں، مینار اس طرح کھلتے ہیں۔ حالانکہ گھنے پانی دا بڑا ہی مشکل جا ہونا۔ ہاں ہاں، پانی لو بھی پراپر 3، 4 مہینے، پنج پانی کھلنا آتا ہے۔ تو وہ پورا ایریا بھی ڈوبیا جی وہ۔ یہ پار۔ ہاں ہاں۔ سارا ہے نا۔ اے مسجد نا فرنٹ ایریا ہے جی۔ ایک اور گل ہی دساں تساں، جڑا مسجد نا ایریا نے اتھوں میں چار جڑے خرگوش ریسکیو کیتے سن، او اتھوں کیتے سن۔ خرگوش اتھوں ریسکیو کیتے نے؟ دو اتھوں کیتے سن تے دو مسجد نے اندروں۔ اچھا۔ ہاں۔ اے ڈوبنے نہیں خرگوش؟ اے بیٹھے سن اتھا، پانی چڑھی گیا تے جگہ بہت سی اس میں بیٹھے۔ ہاں ہاں۔ تے او پھر اساں ادھر اطلاع سی لبھی سی، اساں انہاں کی ریسکیو کیتا۔ اطلاع سی کدھر لبھی؟ ادھر کوئی لڑکے آئے سن، انہاں کوئی شکار کیتا، کوئی کوڑیاں نے پھڑیا نے۔ اچھا۔ میں جی ہور بھی آئے، اس طرح سے گھومنا ہے۔ شکار ہے مجھے، انہاں نوں کوئی ایسا کرن دینے انہیں؟ کوئی نہیں ہونی، کوئی بندی ہے تے باہر نے کوئی آئے سن جانے تے ہاں۔ چھکی جانا کم ہے۔ منع کیتا سا، چار اساں ریسکیو کیتا۔ اے؟ وہ پرندہ۔ ٹینکی پر کوئی پرندہ بیٹھے ہیں جی، کوئی گھگی شگی بیٹھی ہے ٹینکی پر۔ اے مسجد ہے۔ اے مسجد ہے، ٹھیک ہی ہے، بس وہی ہے۔ چھتر پر؟ اے؟ نہیں جی، چھتر کا جلا۔ ہاں۔ یہ مسجد ہے، یہ مکان ہے۔ ہاں، وہ تو کوٹھی پر دیوان چڑھے ہوئے ہیں نا۔ ہاں۔ اے بھی کافی سارے چڑھے ہوئے نے۔ وہ تری تے گئے ہوئے نے۔ وہ تری تے گئے ہوئے نے، وہ نہیں مچھلے پر جانے۔ ہاں۔ اے ٹلیاں بوٹا جی، ذرا راتی یہ چیز نہیں دسیا جی، ٹلیاں بوٹا تکو جڑا نا، ٹلے لگے تو نال، ہن سیزن آؤٹ ہوئی گیا۔ ہن ٹلی گیا۔ ہن ٹلی گئے ٹلے۔ ہاں۔ واجد بھائی، یہ مکان کس طرح دے؟ یہ مکان ہے سرکار راسخ صاحب نام ہے۔ اتھے بھی کوئی ڈیرہ شیرہ یا ویسے ہی بند ہے؟ ویسے ہی ہے۔ ہاں ہاں۔ ڈیرہ شیرہ کون سی؟ ہاں، اس نے ہے۔ ہاں ہاں۔ پروگرام کری رہے ہیں۔ ٹھیک ہوئی گیا۔ اساں جناب اس ٹائم پرنالے چ آں یا موڑی چ آں؟ اے نا موڑی۔ اساں موڑی چ آں۔ موڑی بنیا ہوئی مسجد تے نال ہی مکان بن رہے تے نال ٹلیاں نا بوٹا۔ اے اساں جناب او پار موڑی نی مسجد آئی گئی۔ بہوں پانی ہلے ہے جی اتھے ہی، اے اس نے کول۔ سابقہ رچیال۔ اے؟ رچیال ہے ماڑے خیال وچ۔ سابقہ رچیال۔ جی ہاں۔ تے پانی بہوں ہلے ہے سر جی۔ جی ہاں، پانی اس سائیڈ تے مزہ اچھنا پانی ہے۔ ہاں ہاں۔ یہ لارے اچھنے نا موسم نے۔ تے نہیں تے اتھے دل بھی تے کمنا ہونا نا وچوں۔ تے جے تساں خواہش ہوئے نا، اور تساں خواہش ہوئے تے تساں کھجوراں بھی کھوالاں اج۔ ہاں ہاں۔ کھجوراں والی مسجد کول چلو۔ اج واجد صاحب کی جڑا نا، واجد صاحب موڈ ہے وچ ماڑا خیال ہے اج۔ ہاں۔ کیا پانی ہوتا جی؟ ہاں۔ مطلب ہی لیا جی۔ میں کہا، کھجوراں کھوا دو، کھجوراں میں نہیں ڈر لگنا۔ اچھا، اچھا۔ او کھجوراں لگیاں۔ او کھجوراں تے لگیاں نا، لیکن ماڑا خیال ہے ساڈے واجد بھائی موڈے وچ میں صحیح مشورہ چلایا جے۔ ہاں۔ موڑ ہی تو سکے ہی ہے۔ ہاں۔ اج بہار لگنی ہے تے میں چلو کمے چھکی رکھاں۔ ہاں، ہاں۔ ویسے گرمی ہونی ہے پانیاں وچ۔ یہ تکو نا جی پانیاں وچ بھی تے تھوڑا تے انہاں چولے ہو پانی تکو مچھوا کس طرح پھڑکنا لگے آوے۔ اس طرح تے مزہ سارا ہے۔ ہاں۔ اے تساں تے مزہ آنا، تساں تری گھننے آنا تے قادر کی ترنے نی کوئی جاچ۔ نہ جی، میں نال آں، انشاءاللہ خیر ہونی۔ ہاں، ہاں۔ ملک جی، تری کنے ہو؟ نہیں، کوئی نہیں جی۔ تے بالکل اے سوچیا بھی نہیں ترنے والا کم۔ ہاں۔ کم روڈے چ گیا تے فیر؟ کم روڈے چ گیا تے اللہ مارے تے۔ ہاں۔ آ چھتاں تھیاں نے جی، کول اپر بیساں نا۔ فیر لوکیں آوازاں مارساں، ریسکیو کرو۔ ہاں، ریسکیو کرو، ہیں؟ اے آواز جیڑی ہے، نارمل ہے۔ اچھا۔ اے مزہ کرنی ہے نا۔ اے جنانے نے جھوٹے لا رہے۔ ہاں ہاں۔ اے جھوٹے لا رہے۔ اے جھوٹے لارے والا کم ہے۔ ہاں۔ واہ جی واہ۔ اے جھوٹے لا تو بغیر ہی لبنے لارے۔ تے پینگا تو بغیر ہی لبنے، ماڑا ترا نکلی گیا سی، میں پاویں فون بند ہویا ہوا۔ میں کوکڑاں لگے ہیں، لیکن آن ہے۔ اے جناب، اتھے ڈیمے نے وچ۔ نہیں تاں تساں کی جاچ دساں میں ایک باری پھر مچھلی نی۔ ہاں، سن سیٹ جناب بڑا زبردست سین ہے۔ میں آنا واجد بھائی مڑی جلاں تھوڑا عوام کی مچھی پکواں۔ تساں اتھا مچھی نہیں ہے، جو سا اللہ جاننا۔ اے ویسے کتنے، ٹرنے تے بندہ تیز جانا یا مچھوے پر تیز جانا جی؟ اے ٹرنے تیز ہی جانا، لیکن جے پانی نہ ہوئے تے پانی۔ ایتھے ہی اساں جناب او بھائی ہور منجھاں چارنے سن، یاد ہے؟ ہاں۔ جسلے انہاں نے انٹرویو کڈیا سی۔ جی ہاں۔ ہاں جناب، اساں اس مسجد نی ویڈیو بنائی سی، اس نے دسیا سی اتھوں گیس نکلنی ہے، وہ مسجد ہے نا جی؟ ہاں، وہ مسجد۔ عوام جیڑا نا، ہر بندے اپنے اپنے مائنڈ نے مطابق اس نے پر تنقید کیتی ہے۔ حالانکہ اساں نا مقصد اے نہیں سی کہ تساں کی اساں شغل میلہ نہ سا دسنا۔ ایک ایسی چیز اساں کی انہونی جی لبھی سی، تاں اساں تساں نے سامنے رکھی سی کہ آیا ہے تساں تکو اور اپنی رائے دیو کہ کیا ہوئی سکنا۔ لیکن جیڑا بندہ جس طرح جس نی واجد بھائی جس طرح جس نی سوچ ہونی ہے، اس طرح ہی وہ گل کرنا، یہ گل ہے۔ ہاں، بالکل، اس میں تو شک ہی نہیں۔ ہاں، کیونکہ کچھ جیڑا نا اس نے پر ناقص الفاظ استعمال کیتے ہیں، کچھ تاں اسی اپنی بڑی رائے دتی ہے۔ بہرحال، اساں نا مین مقصد ہی ہے سی۔ جھوٹ تے ہے ہی نہیں سی نا، سامنے۔ سامنے سامنے چیز سی، اساں نا مقصد ہی ہے سی بھائی، اس کی جیڑا نا، کیا چیز ہے کہ پانی تھلے اٹاں بھی کوئی نہیں، کوئی شے نہیں، کتنا پانی۔ اچھا، اس کی ہتھ بھی لایا سراخاں جو تاں بند بھی کیتا انہاں۔ ہاں ہاں۔ لیکن وہ پانی نہیں سی تھلے جانا، وہ تھلیوں کوئی اس نی گیس نما چیز جی سی، وہ آئی نہیں سی۔ اے دیکھو، گیس آئی نا۔ مسجد کول آئی گئے ہیں جی۔ یہ تساں کی اس طرح بہوں گھٹ گھٹ لوکاں دسے ہوسن۔ امید کرنے آں کہ تساں بولیا تو اتھا اساں بھائی کی پیسے دتے، روپیہ 400 دا، اس نے تساں بیٹھے ہیں مچھلی پر جی۔ پھر وہ تو اتنا ہی ہوسی، اتنا یہ پانی اتنا لے۔ جی۔ اے دیکھو ہن اساں کھاتا فری ہے نا، اساں نے ساری دیہاڑ تو پھرنے رہے۔ آئیا جی بس آواز نہیں ہے۔ آواز نہیں ہے، ماحول مزے نہ ہوا تے واجد بھائی جیڑا نا آنا کہ پوری دیہاڑی تے ساڑے نال لگے رہو۔ کوئی مسئلہ نہیں ہے، گل ہے جی۔ اے اساں تساں کی گھٹ سیر کرانے آں تے اساں اپنی ایکسرسائز کری رہے ہیں، سمجھو ساڑی جم لگنی ہے یہ۔ اے تساں نے روز اساں ڈولے بنانے آں۔ اچھا۔ اصل اے غلط گل ہے نا جی، اساں کی تساں آخیا دوست نے سیر کرائی جانا ہے۔ ہاں۔ ایک تیرے نال دو شکار ماری تے رہن تساں دا۔ سیر کرائے نا تے ایک بہانا ہی سی نا۔ اچھا، اچھا۔ یہ اساں ڈولے بنانے آں مسل۔ یہ جیڑا مچھوے نی ایکسرسائز ہے نا۔ ہاں۔ یہ جیڑا کھبے ہتھ چھکنے ہونے پچھے، پیراں نے انگوٹھے تک اس نا زور لگنا۔ ظاہر گل ہے جی، اتنا تے ہونا، اتنا اے کہ پورا زور ہونا، سسٹم ہونا۔ اپنا مچھوا بیچی اوڑیا یا؟ اپنے مچھوے دو سن، ایک بیچی اوڑیا، ایک کوئی۔ کہڑا؟ اساں آخر کار مچھوے نے مسجد نے کول پہنچی آئے ہیں جی، تے اس نے ہن اساں جلنے آں فرنٹ سائیڈ پر۔ اے این۔ چودھری ہن ڈرنا سی۔ ہاں؟ ہن چودھری ڈرنا۔ ہلی سی۔ اے جناب، موڑی پنیامنی مسجد ہے جی، دسنے آں تساں کی پانیاں وچ بھری وی ہے، فل پانی۔ اتھا تھوڑی آخری ہے یا کوئی گھٹایا نے پانی جی؟ یہ پانی آخری ہے، کوئی تھوڑا جہا ہی ہے اس وقت۔ کوٹا کھنڈ ہی گھٹ ہے ویسے۔ ہاں، ویسے فل چڑھ، دوبارہ چڑھی اڑے نے۔ اے جی منگلا ڈیم نے وچ موجود موڑی پنیامنی مسجد ہے۔ سورج ڈبنا لگے آوے تاں۔